باسم الخالق العظيم إلى الرأي العام العالمي تحت شعار ابعدوا سنجار عن صراعاتكم السياسية والطائفية. نحن كهيئة العشائر والهيئة الدينية في جبل سنجار ندين ونستنكر تصريحات وبيانات الدولة التركية الفاشية والراعية الأولى في العالم للإرهاب حول اجتياحه للحدود العراقية وصولا إلى جبل سنجار المقاوم لغرض احتلال المنطقة ووضع نقاط عسكرية فوق الجبل وبحجج واهية. ونقول للعالم جميعا نعلم بإطماع الدولة العثمانية بالاعتداء على الدول الجوار، ولهم تاريخ أسود وحافل للمجازر والإبادات ضد المكونات مثل مجزرة الأرمن والمجازر ضد المكون الإيزيدي والعلوي عبر عقود من التاريخ، وها هم يجددون أمجادهم وأحلام أجدادهم لاحتلال جبل سنجار والقيام بمجازر جديدة ضد المكون الإيزيدي. ونقول هنا أين الحكومة العراقية المتمثلة بشلة من الحرامية واللصوص والعملاء لبعض دول الجوار؟ لا يوجد هناك رجالات على قمة السلطة في العراق، وهم بعيدين على الحفاظ على سيادة وأمن الدولة. نحن كهيئة مجلس عشائر سنجار المقاوم لا نهاب التهديدات التركية ومعهم مجموعة من الخونة، وسوف نقاوم ونقاتل دفاعا عن أرضنا وشرفنا في جبل البطولات والتضحيات كما دافع أجدادنا عبر العصور من أجل البقاء. ونقول إلى كافة الأخوة من جميع المكونات أن نقف صفا واحدا للدفاع عن جغرافية سنجار ومقدساتها. وهنا دعوتنا إلى الأحزاب السياسية والجماهيرية والقوات الأمنية والعسكرية أن يقوموا بواجبهم الديني والإنساني والوطني تجاه هذه التهديدات العثمانية الغادرة. وها نحن باقين صامدين مقاومين لجميع أنواع الاحتلال، وسوف نحاربهم كما حاربنا تنظيم داعش الإرهابي، ولن نتنازل عن حقوقنا الدينية والوطنية مهما تزعف علينا جيوش الغدر والخيانة. وفي الختام كما وعدنا شعبنا العظيم، وسوف ندافع عنكم بكل الطرق السياسية والدبلوماسية والقتالية، وعلى العهد باقون بإذن الله. الرحمة والخلود لشهدائنا الأبطال. عاشت مقاومة جبل سنجار الخزي والعار لمن يتعاون مع الأعداء، ومن الله التوفيق. مجلس العشائر والهيئة الدينية في جبل سنجار المقاوم 30 من يناير 2021. هولا طاوسي ملكا. طاوسي ملكا هولا هولا. حدێ سالا هەزارێت سالا فەرمانە بسەر جای شنگالێ دەهاتن. جای شنگالێ نەی بێخۆیە ئەش خەلکێڕا حەجیێ بەرێ خدایە وی جای شنگالێ ئەبغەدرێ و دینی و غەدرا وی دینی گەریایی کە تەگلێ ناجع نەبوویە ئۆم هیویێش خودێت کن دیسا ئێ بەرێ خۆدا مەبغەدرێ دیسە لێ ناجع نەبا. دەوڵەتا تورکیا دەوڵەتەکە عدم و هەکا الغەدرا ئێزیدیات گەڕەبێتە نێو ئێزیدیا گەلێک وەکەوی هاتینە و شکستینە و چوینە و خودانێتمە و وان خودانا شەرفەدی و شیخادی و شێشمس و وان خودانا شکێناندینە و بەلاوانش مەوەکی دیە کارە بەلا ویژ مەوەکە و ئەم هیویێش دەوڵەتە عراقێژی دکن سەروەرێت عراقێ وێکێ قبول نەکن چاوێ شنگالێ بن فەرمانە دەمایە و گریە مەتێ ژ وێکێ یعنی حتا بکە چوو ژنێت مە هیچ دەستێ خەلکێ دەنا بلانەکێ تە فەرمانی ترێ قبول نەکن بسەرمەدە بێن و هەکا ژوان نایێ جای شنگالێ ئیسەکنیا دفاع دینێ خۆ و وەتەنێ خۆ و عراقا خوا و شنگالا خۆ بکە. دەستوری خودێ گەلی عالەمێ و دنیایێ گەلی ئینسانێت خێرخواز دەولەتێت مافێ مرۆڤات پارێزن ئەف هەفتیه و چار فەرمان ئێزیدیا ڕابووینە سەبەبە تەمامێ دەولەتە عوسمانیە فەرمانە دەعەژی فەرمانە وێ سەبەبە دەولەتە عوسمانیە هەکە هەفتی و چار ئیبادارە ئێزیدی دەرباز بوونە چایە شنگالێ کەچ تێنە گرتن زارۆک تێنە کوشتن پیرو کال تێنە کوشتن ئەردێ ئێزیدیا ئەدوی جارەکە دی داگر بکە وەکە وەختێ وەختێ عوسمانیا ئابەری گەلی ئێزیدیە چایە شنگالێ دەولەتێت عالەم دەولەتێت. Li Kurdistanê, li çayê Şingalê rabine ser lingê xwe, ser lingê xwe bisekin, êl dewleta karibe mizahirê bike bila mizahirê bike. Ê karibe li çayê Şingalê karibe tufengeke hilgire bila li çayê Şingalê tufengeke hilgire. Ê karibe li welatê Şêx mizahirekê bike bila neke mizahirekê bike fermaneke ji fermana DAIŞ bi zehmettir e ser Êzidya ya. Îro ol û dîn axa Êzidya elqalê de ya. Ev ferman ji fermana DAIŞ bi zehmettir e. Ev vî dînî li xatira hevqas erz û eyal desteyê ku do bigirin ne li serê cîhekî bi tune ye îro li serê çayê Şingalê bi tune ye li serê Kurdistanê Êzidiyê di Kurdistanê jê bifelitin. Ew Êzidiyê di Ewropa jê bifelitin. Ew Êzidiyê Tirka jê bifelitin. Heke îro çayê Şingalê çû, welatê Şêx çû, ê di kampa de çûn, ê dewleta di ecnebî çûn. Ev ferman li serê Êzidya temamê ye. Ev destekî ev destekî qewî, ev biratî desteyê ku do bigirin vê axê bi kesî ve nespêrin. Ferman hatin kuştina Êzidya, Hecî Xortê hate kuştin, Xelefil Xwedê serê wî rêya Tawisî, Meleka, em Êzidî ne, em erz û eyalê xwe bi kesî ve naspêrin û bi kesî ve naspêrin hetanekî heyata me heye. Bes îro piştî îbadet sê 8014 Xwedê Teala ji parastina miletê Êzidî re ye beşê û ye ceşê wasayîşa Êzîdxan ava kir. Îdî em wekû xelkê Şingalê misteed in beramberî her êrîşekê jî ew ê hêzê me yê eskerî û miletê Şingalê li ber sîngê xwe bibîne. Em ne ew însanê di bê îrade ne wiha rehet rehet weke dem û dewranê di berê xelkek bê pêlî me bike û û keçê di me bibe û malê me bibe û her tiştekî bivê me bike. Ew însanê bila baş bizanibe berê xwe bide axa Şingalê, wê me wî miletê Şingalê wekû êzdî wê li ber çavê xwe bibîne. Bila kes me nebîne bêjit PPK ye. PPK yê hîvî ji kesekî nekiriye û negotiye êrîş nekemê. PPK rêxistinekî herî bi îrade ye. Her tiştekî xwe jî heye. Her hemû dema jî berxwedanî kiriye. Îro em wekû êzidî ne, em ne PPKê ne. Bes welam banga xwe li PPKê dikin heker êrîşekî dijwar bê ser miletê Şingalê weke sisê heşt cake dîtirê bi demîn û wijdan bê piştevaniya xelkê Şingalê bike. Û em dengê xwe li xortê Êzîdiya dikin bila bên tevde hêzê di YBŞê û YCŞê û Asayîşa Êzîdxan bibin em ê Şingaleke nû li ser dilê dijmin ava bikin. Kes nikare me bê îrade bike. Bi sayîta Tawisî Melek Em ê bi hezaran jî serê xwe li oxira Siltanê jî bidin û kes nikare lingê xwe cake dîtirê ser axa Şingalê deyne û hol hola Tawusî Meleka, hol hola Siltanê jî ye.